بسم الله الرحمٰن الرحيم السلام عليڪم دوستو آئون آهيان استاد عبدالغفار توهان ڏسي رهيا آهيو منهنجو يوٽيوب چينل دوستو هڪ نئين ويڊيو سان گڏ توهان جي خدمت ۾ دوستو اڄ سبق ستون پڙهنداسين سنڌي ٻاراڻي ڪتاب مان پهرين سبق کي هجي پوء روان پڙهنداسين توهان دوستن کي گذارش آهي جيڪڏهن چينل تي نوان آهيو چينل کي سبسڪرائب ويڊيو کي لائڪ شيئر ۽ پنهنجي قيمتي راء کان ضرور آگاهه ڪندا هلون ٿا سبق جي طرف سين زبر س، بي زبر ب، ڪاف پيش ڪ، سبق، سين زبر س، تي وا نون پيش تون، ستون، سبق، ستون، پي يي پي، ري زبر ر، پير، هي يي زير هي، هي، پ يي پي، ري زبر ر، پير، الف مد وا، هي زير هي، نون زير ني، آهن. ڊ يي ڊي، لام زبر ل، ڊي ل، ه يي زير هي، همزو زبر ا، هي ء، ڊ يي ڊي، لام زبر ل، ڊي ل، الف مد وا، هي يي هي، آ هي، ر يي ري، لام زبر ل، ري ل، ه يي زير هي، همزو زبر ا، هي ء، ر يي ري، لام زبر ل، ري ل، الف مد وا، هي يي هي، آ هي، ٻي الف ٻا، ري زبر ر، ٻار، ڊي پيش ڊ، قافيي کي، ڊڪي، ٻ يي ٻي، ري زبر ر، ٻير، وا زبر و، ٺ پيش ٺ، وٺ، ک يي کي، لام پيش ل، کيل. جي دوستو هاڻي سبق کي روانگي سان پڙهنداسين. سبق ستون، پير، هي، پير، آهن. ڊيل، هيء، ڊيل، آهي. ريل، هيء، ريل، آهي. ٻار، ڊڪي، ٻير، وٺ، کيل.